پور دے عزادارو، آخری بندے تک توجہ دا طلبگار ہاں۔ اتنا نبھائے جو تہاݙے بہتر نبھاوݨ تے صادق آل محمد نے فخر کیتے، ناز کیتے۔ فرمایا، دنیا والو، ہمارے شیعہ کو، ہمارے محب کو، ہمارے عزادار کو، ہمارے ماتمی کو، ہمارے جلوس عزا میں شرکت کرنے والوں کو معمولی مت سمجھنا۔ شیعتنا خلقوا من فاضل طینتنا، یہ وہ لوگ ہیں، اللہ نے جہاں سے ہمیں بنایا ہے، وہیں سے ہمارے شیعہ کو خلق کیا ہے۔ مولا، اس دی دلیل کیا ہے؟ فرمایا، دلیل ایسی جیڑھی رد ہی کوئی نہ کر سکے۔ یفرحون بفرحنا ویحزنون بحزننا۔ فرمایا، یہ وہ لوگ ہیں، ان کی اپنی خوشی ہے ہی کوئی نہ، ان کی خوشی بھی ہماری خوشی کے تابع، ان کا غم بھی ہمارے غم کے تابع۔ اور یاد رکھو عزادارو، مسلسل سفر جو رہے ہیں مظلوم دے ذکر واسطے، الحمدللہ میری قوم دا درۂ امتیاز ہے۔ 1 محرم توں لے کے 10 محرم تک، پھر شام غریباں تک، خدا شاہد ہے، لوگ ان خوشیاں دا استقبال وی نہیں کردے جیویں میری قوم حسین دی عزاداری اور غم دا استقبال کر رہی۔ اور پھر او سلسلہ 1 محرم توں مصائب، شہادتاں، اے سارے سلسلے سݨدے پئے ہو، لیکن اس دے باوجود بھی تہاݙی پیاس بجھدی نہیں پئی۔ شام غریباں منائی نے؟ ذمہ داری نال علماء دے جھرمٹ اچ ہک طالب علم ہووݨ دی حیثیت نال معتبر روایات جتنا مقدر اچ ہوئی ہوئی پرسہ ݙے لیسیں، لیکن ہک ڳل یاد رکھیں، جیڑھی کل آلی رات گزری آئی، او ہئی شام شہیداں۔ اڄ دی رات شام غریباں ہے۔ عزادارو، تساں مصائب دے عاشق لوگ ہو، میں تہاݙے جذبات دی قدردانی کریساں۔ جیڑھی کل دی رات آئی نا، اس رات ہر ماں کولوں پتر وی ہئی، ہر بھیݨ کولوں بھرا وی ہئی، ہر شوہر والی بی بی کولوں شوہر وی ہا۔ اڄ رات او آ ڳئی ہے جو پتر ہی مارے ڳئے۔ اجرکم علی اللہ۔ اچھا، کوئی جوان، کوئی بزرگ توقع نہ رکھے جو میں مصائب والے پاسے تیری توجہ کرائیساں یا کسے عنوان نال تینوں آکھساں جو اپݨا گریہ بلند کر۔ نہ، اڄ اس بی بی the شام پیا منائینے۔ جملہ تینوں ضرور آکھساں جو سفر اچ ہوندے ہیں، چیزاں ساݙے سامݨے آندیاں تے اساں وی ویندے ہیں، عزادار ہیں، ماتمی ہیں، ڈھیر سارے بندے ہن جنہاں عاشور کربلا کیتا ہے، ڈھیر سارے عزادار ہن جنہاں عاشور نجف کیتا ہے، ڈھیر سارے مومن ایسے ہن جنہاں کاظمین ہو، سامرا ہو، بغداد، والی خراسان دی خدمت وچ کیتا ہے۔ عزادارو، اکثر مومنین نوں اور مخصوصاً چند احباب نوں اس چیز دا علم ہے کہ جداں بی بی the حرم وچ، شام وچ، تساں حالات سݨے ہوسن، جداں اے ظالم تے غاصب حکمران آئن نا، میں اسے ٹائم ثانی زہرا دے حرم وچ ہم۔ جوانو، جو جملہ سݨ لویا تے ہے تہاݙے ماتم دا، ویہدا پیا ہم علی دی غربت نوں، جو او کمینی فوج ثانی زہرا دے حرم وچ انہیں جتیاں نال داخل ہوئی ہے جویں اڄ شام غریباں۔ لیکن عزادار دل خون دے آنسو روندا پیا ہے۔ ہر کوئی پرسہ کربلا وی ݙے رہیا ہے، نجف وی ݙے رہیا ہے۔ ہک جملہ آکھساں، اڄ سدھو پورہ دے چوک اچ ٻہہ کے عالیہ دا حرم پیا ہے خالی۔ اڄ وی لوگ اتھے ہسدے ودن، اڄ وی لوگ سوشل میڈیا تے ویڈیو اپلوڈ کر رہے ہن۔ اڄ اتنی ہائے کر لا جو جو تیری ہائے زینب شام سݨ لوے۔ اجرکم علی اللہ۔ سبحان اللہ، مصائب دے عاشق لوگ، اللہ تہاݙا پرسہ قبول کرے۔ اڄ پرسہ ݙیوݨا ای علی دیاں دھیاں نوں۔ اور شام، شام، شام غریباں لیٹ ہو ڳئی ہے۔ تساں تے میں 10، 9:45 وڄے اپݨے ٹائم دے مطابق شام غریباں دا منظر، علی دیاں دھیاں دے مصائب، زہرا دیاں دھیاں دا لٹی ونڄݨا، اساں پڑھدے پئے ہیں۔ او میرے جوانو، میں تہانوں لائق تحسین سمجھنا، سلام پیش کرینا، جو تقریباً ادھا گھنٹہ ہویا مینوں آیا، آکھے نے قبلہ ادھا گھنٹہ لیٹ شروع ہوسی، جو کربلا والیں دی یاد اچ تساں اے موم بتیاں تے اگربتیاں تے اے چراغاں وی کیتا ہے، اے تہاݙی عقیدت ہے۔ میرے پاسے ݙیکھیا، جملہ ݙیوݨ لڳاں، کربلا دے وچ اگر ایہو جہی کوئی بتی زہرا دیاں دھیاں ویکھ لوے نا، تاں سمجھدیاں ہن، اللہ ڄاݨے مڑ کوئی لٹݨ والا پیا ہوندا ہوسی۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ حکم ݙتے نے، حکم ݙتے نے، تھکی ہوئی طبیعت ہے، مینوں معاف کریا چا، ڈھیر ساری جگہ دیاں حاضریاں ہن، میری آواز والے پاسے نہ ویکھیں، میں منظر بݨیساں۔ اساں اے ہݨ پئے منیندے ہیں شام غریباں، تے مقصد ایہو جو قبلہ سݨاؤ جو علی دیاں دھیاں غازی دے بعد لٹیندیاں کیویں رہیاں۔ سدھو پورے دے جوان، مر ونڄاں میں جملے میں نہ پڑھاں ہا، میں بھیݨ دا لٹیوݨ وی پڑھساں، لیکن بھیݨ دے لٹیوݨ توں پہلے بھرا دی لاش لٹیندی رہی ہے۔ اجرکم علی اللہ، دل بݨ ونڄی تاں سینے تے ہتھ مریندا آویں، دل بݨ ونڄی تاں وت پرسہ ݙیندا آویں۔ ذمہ داری دے لفظ، علماء تشریف فرما ہن۔ عزادارو، اے ظالم، اے نام نہاد مسلمان، کیا غریب دی شہادت توں بعد اے رک ڳئے ہن؟ نہ۔ ذمہ داری دے جملے اساں پڑھنے آئے نا جو حسین بے کفن، حسین ترائے ݙینھ جیندی لاش دھپ تے پئی رہی، تے حسین نوں دفن کہیں نہ کیتا۔ آغا دست غیب آہدے نے، جملہ میرے واسطے ایݙا حیرانی والا نہ، کیونکہ ضرورت نہیں ہوندی شہید راہ حق نوں نہ غسل دی۔ عزادارو، ایݙوں بھرا دی لاش پئی لٹیندی ہئی، ایݙوں بھیݨ دے خیمے، بھرا دا عمامہ لٹیا نے، بھیݨ دی چادر لٹی نے۔ عزادارو، بابے دی مندری لاہی نے تے انگلی کٹی نے۔ ایݙوں بابے دی انگوٹھی لتھی ہے، ایݙوں سکینہ دے در لہہ ڳئے۔ اجرکم علی اللہ، دروں تے ماتم کرݨ والا جوان سر چاوے۔ ایݙوں سکینہ دے در وی لہہ ڳئے۔ کیا اے لٹݨ توں بعد وت مسلمان تھک پئے ہن یا رڄ ڳئے ہن؟ پڑھ لے مقاتل دیاں کتاباں۔ عمر ابن سعد ہک نجس آواز ݙتی ہے، من ینتدب للحسین، کوئی ہے جیڑھا حسین دی لاش پامال کرے؟ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ کوئی ہے؟ علماء لکھیا ہے، اے جیڑھا لفظ کوئی ہے، 10 گھوڑے سوار، جنہاں دے گھوڑے نوں لڳی ہوئی ہن نعلاں، تے پامالی والے گھوڑے او ہوندے ہن جیڑھے بڑے وزن والے ہن۔ عزاداراں، 10 گھوڑے سوار، گھوڑیاں تے زیناں تے پیراں تے لڳی ہوئی ہن گھوڑیاں نوں نعلاں۔ عزاداراں، جیلے ٹرن نا غریب دی لاش والے پاسے، میرے پاسے ویکھیں جے ماتم کرنا ہی تاں، فضہ خبر ݙتی ہے، زینب، ہݨ ظلم ودھدا پئے، تیرے موئے بھرا دی لاش نوں مسلمان پامال۔ جیلے پامال کریندے پئے ہن، عزادارو، اسے فوج اشقیا چ علماء لکھے، ہک گروہ نکلے جیڑھا آہدن خبردار رک جاؤ۔ کون ہو تساں؟ اے آہدن ساریاں لاشاں تے بے وارث نہیں۔ اجرکم علی اللہ، اے ساریاں لاشاں بے وارث نہیں، تساں کون ہو؟ انہاں ݙسیا جو اساں حر دے رشتہ دار ہیں۔ انہاں ݙسیا جو اساں مسلم دے رشتہ دار ہیں۔ انہاں ݙسیا جو اساں زہیر تے بریر دے رشتہ دار ہیں۔ او سدھو پورے دے جوان، انہاں آکھیا، چا لو حر دی لاش۔ حر دی لاش چوی ڳئی ہے۔ وت دوڑاوݨ لڳے، جنہاں گھراں تے رووݨا ہے۔ وت ہک گروہ نکلیا ہے۔ انہاں آکھیا، اے سارے سید ہی بے وارث نہیں۔ کون ہو؟ اساں عباس دے نانکے ہیں، اساں علی اکبر دے نانکے ہیں۔ انہاں آکھیا، چا لو اکبر دی لاش، چا لو غازی دی لاش۔ اڳلا جملہ نہیں کوئی مصائب دا پہاڑ ہے جیڑھا ماتم کݨ ہتھ رکھدا ہے۔ اور سدھو پورے دا جوان، روندے اس واسطے آئے جو کہیں دے آ ڳئے نانکے، کہیں دے آ ڳئے دادکے، ݙو لاشاں بچ ڳئیاں، ہک زینب دا بھرا، ہک سکینہ دا بھرا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، ماتم کر لا۔ شام غریباں جو منائی ٻیٹھا ہے، نہ کوئی حسین دا نانکا آیا ہے، اور نہ کوئی اصغر دا نانکا۔ بسم اللہ کر لا، اللہ تیرا پرسہ قبول کرے، ٻہہ کے ماتم کر لا۔ نہ کوئی زینب دے بھرا دا نانکا آیا ہے، نہ کوئی اصغر دا نانکا آیا ہے۔ جیلے بھرا نس بچیا نا، وت منہ پھر ڳیا ہے مدینے والے پاسے، یا جدہ، صلی علیک ملک السماء، نانا تیرے تے تاں آسمان دے ملائکہ سلام پڑھدن، تیرا حسین کربلا دی ریت تے خون اچ لت پت ہے۔ اللہ تیریاں کوکاں قبول کرے۔ ذمہ داری دے جملے عرض کر رہیا ہوں۔ مقتل دی اکھی دی پڑھی ہوئی روایت۔ عزادارو، اے خیمے راتی نہیں لٹے، خیمے راتی نہیں لٹے۔ اے اڄ شب پیا گزرے نا 11 دی، تے کل 11 دی دیگر علی دیاں دھیاں بھرا دی مقتل اچ آوݨا ہے۔ اے ہک الگ موضوع ہے۔ اللہ ڄاݨے جیڑھی حسین توں جھٹ ناہی وچھدی، کوئی کتنی رجھ ڳئی ہائی جو 24 گھنٹیاں دے بعد آئی ہائی۔ وت جݙاں اکبر دے بابے پچھیا ہا جو میں تاں کلوکا کٹھاں، اڄ کیوں آئی ہیں؟ جیڑھا کجھ سدھو پور دے جوان سݨنا چاہندے ہو، کوشش کریندا پیاں بزبان شاعر۔ جݙاں بھرا پچھے نا ایݙی دیر کیوں لائی ہے؟ رو رو کے آہدی ہئی، اڄاں خون اطہر تیری گردن دا میرا ویرݨ بند نہ تھیا، ہک دستہ لائے بدمعاشاں دا، آ شمر خیام اچ ڳیا۔ جے ماتم کݨ ہتھ نہیں تاں کر لا۔ رو رو کے آہدی ہئی، ٻہوں دیر تائیں او تیری بھیݨ دا گھر بدمعاش لٹیندا رہیا۔ او جݙاں لاہݨ لڳا در دھی۔ تھوڑی جی مائیک دی آواز بہتر کریسو، اگر چل رہے کوئی جوان ٻیٹھا ہے تاں۔ اجرکم علی اللہ۔ رو رو کے آہدی ہے، اڄاں خون اطہر تیری گردن دا میرا ویرݨ بند نہ تھیا، ہک دستہ لائے بدمعاشاں دا، آ شمر خیام اچ ڳیا۔ تے آہدی ٻہوں دیر تائیں تیری بھیݨ دا گھر، اے ظالم نوں جو پتہ ہا جو میرا ہتھ نپݨ والا کوئی نہیں۔ عباس سئیں ڳیا ہے، اکبر سئیں ڳیا ہے، زینب کلیاں رہ ڳئی ہے۔ او عزاداراں، علماء نے جیڑھی روایات لکھین، جیویں بھرا دی لاش لٹی نے، انجے بھیݨ دے پہلے خیمے لٹے نے۔ جݙاں آئی ہے نا مختار دی شاہی، قبلہ ملک اعجاز صاحب جملے پڑھدے پئے ہن۔ تے خولی نوں مختار سݙیا ہے۔ خولی، توں کربلا دے وچ کیہو جہے کم کیتے؟ ڈھیر سارے بندے ٻلائے ڳئے۔ ابن کعب ملعون نوں بھی سݙیا ڳیا ہے، خولی نوں بھی سݙیا ڳیا ہے، جو کربلا دے میدان وچ کیڑھا ظلم کیتے۔ اے جیڑھے خولی ݙسیا ہے نا، میں جیڑھا کربلا دے میدان وچ ظلم کیتا ہے، جݙاں حسین شہید ہو ڳیا ہے نا، تے اساں ڳئے ہیں، میں کلھا نم، میں کلھا نم، میرے نال ڈھیر سارے فوجی ہن۔ تے میں جیلے علی دیاں دھیاں دے خیمے چ ڳیاں، عزادارو، ایہ شام غریباں دے جملے نی، میں لمے ویݨ کوئی نہیں کرݨے، نہ کہ جگر اچ طاقت ہے، 2 یا 4 منٹ عزادارو ویݨ کر کے تیری عبادت مکمل کریساں۔ اے بے غیرت آہدا ہے، جݙاں میں ڳیاں، میں ݙٹھا ہے جو ہک چمڑے دے بستر تے بیمار ہئی، اسے خیمے دے ہک کونے اچ کئی وݙی عزت آلی بی بی ہئی۔ مینوں ݙسیا ڳیا جو علی دی وݙی دھی ہے۔ میرے پاسے ویکھے جوانو، میرے پاسے ویکھے۔ اے اس رنگ اچ علی دی دھی اپݨی چادر پائی ہوئی ہئی۔ میں اڳاں ودھیا، میں زینب دی چادر اچ ہتھ پایا۔ او جݙاں میں چھکیا ہے، میں اپݨے پاسے چھکیندا ہم، او زینب اپݨے پاسے۔ اجرکم اللہ، ایہ بڑا شام غریباں۔ او علی دی دھی دے پرسے دا حق وی ایہ بݨدا ہے۔ تیرا تے میرا وسیب ایہو آہدا ہے، جݙاں بھرا مریون بھیݨاں نوں پرسہ ݙیویندا ہے۔ اڄ زینب دے نو بھرا، اڄ زینب دے بھتریے مارے ڳئے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ عزادارو، مختار پچھے خولی، جیلے چادر لاہی آئی آ، کوئی ڳل ہی کریندی ہئی؟ اے ظالم آہدا ہے، ہکا ڳل کریندی ہئی جو اللہ تیرے ہتھ تے پیر قطع کرے، جہنم دی اڳ توں پہلے دنیا دی اڳ اچ جلے۔ عزادارو، مختار ایندے پیر وی قلم کرائن، ایندے ہتھ وی قلم کرائن، اڳ اچ سٹایا ہے۔ میں آکھساں مختار تیری وݙی مہربانی، ایہو جہے کمینے کجا زینب دی چادر۔ لٹیندے رہ ڳئے۔ جݙاں لٹ لیا نے نا، او اس علاقے دے عزادارو، لٹݨ توں بعد وت خیمیاں نوں اڳ چا لائی ڳئی۔ میں بالکل ویݨاں دے قریب آ ڳیا۔ جوانو، دعا منگی کرو، شالا اس گھر لٹݨ آلا کوئی نہ آوے، جس گھر وچ مرد کوئی نہ ہووے۔ اے مستوراں نوں پتہ ہے جو کوئی بے غیرت لٹݨ آلا آ ونڄے، مرد گھر وچ نہ ہووے، وݙا اوکھا مرحلہ ہوندا ہے۔ پہلی دعا، اے جملے میرے نہیں، قبلہ جاڑا صاحب دے جملے ہن۔ او فرمیندے ہن، شالا اس گھر وچ لٹݨ آلا ڈاکو کوئی نہ آوے، جس گھر وچ مرد کوئی نہ ہووے۔ وت او جملہ فرمیندے ہن، شالا اس گھر نوں اڳ نہ لڳے، جس گھر وچ پیوݨ جوڳا پاݨی نہ ہووے۔ اجرکم علی اللہ۔ وت جملہ فرمیندے ہن، شالا اس ٹائم آندھی تے طوفان نہ آوے، جݙاں ٻچے ماں توں نکھڑ ونڄن۔ قبلہ صاحب فرمیندے ہن، اے ترے چیزاں شام غریباں علی دیاں دھیاں دے بوہے تے آ ڳئین، لٹݨ آلے وی آ ڳئے، اڳ وی لائی نے تے انیری وی گھل پئی ہے۔ کوئی ایݙا اوکھا مرحلہ ہا، مینوں معاف کرے، جیڑھی اول وقت اچ نماز پڑھدی ہئی نا، ذمہ دار قبلہ نصرت صاحب وی ٻیٹھن، خان صاحب وی ٻیٹھن، مقتل دی ذمہ داری نال جملہ عرض پیا کرینداں۔ اے اڄ دی جیڑھی شام غریباں ہے، اڄ 11 دی رات توں اتنا ماتم کرنا ہے، مینوں انہاں جملیاں تے ماݨ ہے۔ تے زینب دی غربت تے ناز ہے، کوئی ذاکری نہیں۔ عزادارو، جیڑھی اڄ دی نماز ہئی، اے علی دی دھی اول وقت اچ نہیں پڑھ سڳی۔ پچھو میرے توں قبلہ کیوں نہیں پڑھ سڳی؟ میری سرائیکی دا لفظ ہے جو رجھ اتنی ڳئی ہئی۔ جو بھرا دے یتیم ہی سنبھلیندی رہی ہے۔ تے سجاد نوں وی بچیندی رہی ہے۔ أجركم على الله عزادارو، بس منزل ودھاوے۔ حمید آہدا ہے میں ویہدا ریہاں، جݙاں انہاں ظالماں بتول دیاں دھیاں دے خیمے نوں اڳ لائی۔ أجركم على الله، أجركم على الله۔ میں ویہدا ریہاں، ہک باعظمت بی بی I, جیلے اڳ لڳی ہوئی ہئی، بار بار خیمے دے اندر ویندی ہئی۔ اڳ دے شعلے اتنے آئن جو اندر ونڄ ناہی سڳدی، وت ٻاہر لڳی آندی ہئی، وت کوشش کریندی ہئی جو میں اندر ونڄاں۔ میں نیڑے ڳیاں، بی بی اڳ ݙاڈھی ہے، اندر نہ ونڄ، جل ویسیں۔ جنہاں ماتم کرݨا ہے، آہدی ہے آپدے خدا، او تیرا لڳدا جو کجھ نہیں۔ أجركم على الله، أجركم على الله، او تیرا لڳدا جو کجھ نہیں۔ بی بی جیڑھا قیمتی سرمایہ ای، اونوں چھوڑ ݙے۔ آہدا ہے قیمتی سرمایہ نہیں، او میرے وقت دا امام ہے، او میرا سجاد اندر ہے۔ آخری جملے، عزادارو، حمید آہدا ہے میں ویہدا ریہاں، ایہا بی بی، یا علی دا نعرہ لایا ہے، وت خیمہ دے اندر آئی ہے، میرے پاسے ویکھیں، او جیڑھا ضعیف ہئی، جیڑھا بیمار ہئی، او چمڑے دے بستر تے ہئی۔ علی دی 57 سالہ دھی، بھراواں دی موت دی مکی ہوئی، انج ٻیٹھی ہے، او جیویں نمازی تشہد تے ٻہندا ہے، ہکل مار کے آہدی ہے، سجاد چڑھ آ، او پھپھی چڑھاوݨ آئی ہے۔ أجركم على الله، أجركم على الله، ہک منزل ودھا چھوڑ۔ حمید آہدا ہے میں ویہدا